رزق و روزی و جنت کشیتے۔ شی گوجہ منی کار، الحمدللہ منی حاجتی زنڈیں۔ گوشی تو بگو چی کرے؟ شی نام گپت کہ انکر زنڈیں پیسہ یہ دو زری نامی گے۔ آ مردم چست کرت دات ہمشی بزور۔ نو حیران بوک۔ اے چونیں گپے؟ گڑا گوشتی ہمے واجکار ءَ را کہ واجہ، پہ ترمپے ٹیلا تو گلائش تے وتی نوکر ءَ پہک ساہا بگرے، گلائش تے ردی لٹی بگرے، بے عزت ات کرت۔ اودا اے پیمیں بخیلی و ادا اے پیمیں سخاوت، کسیں زرے تو من ءَ دا۔ و جست ہم نہ کو، نہ وامی، نہ بدلی، نہ فلانی۔ گڑا واجکار گو، مسٹر جناب عالی، چہ آ جاگہاں ترمپے ترمپے کمے گیشے ہرچی کہ بی بایدیں ببچیت تاکہ ہنچیں جاہے ءَ کارا بی۔ اگر قرار ببی کہ ہر یک 100 چراگاں 100 ءَ 100 روک ببا، اے تیل پسوچن تمام زر ہمودا رواں، گڑا پہ غریب و بزگاں چی بچی؟ بایدیں کہ آنگو چیزے کہ خرچ کنگی نہ مبیت خرچ، تاکہ ادا یک حاجت مندی حاجتی پورا ببی۔ ما شما ہر یکے بچاریں بارے ما ہنچ نہ کنیں۔ اے لیٹ، اے پنکھا، اے بجلی، اے فلان فلان، ہر چیز اگر ما بچاریں، ہمے پیمیں مئے حال۔ تاں آپ، تاں کہ ہمے نلانی پچ کنگ و آپ ءِ ایر ریچگ و تاں وضو و دزنماز ءِ آپ ءِ ایر ریچگ و نقصان کنگ، اے درا ناجائزیں ہبر۔ و ہمے چیزا کہ ما شما کسے کہ پہ سگریٹ و نسوار ءَ وتی ہمے زر ءَ خرچ کن، پہ چورن و ماوا و فلان و فلان ءَ، ہمے زر ءَ پہ سنبھال و ایر کن، چیکہ در درد و چیکہ مسلمان ءِ کار چہ ایشی شر۔ اگہ پہ مسلماناں تر شات نہ بن، وتش وش روزی کن و بور، چکانش بدے وتی گد و پوشاک، بوٹ و سواس و چمپل۔ بلے شیطان اودا نیلی۔ ہمیشہ فرمان کن دو مردم بہ، دو مردم تمنا گڑا پکن۔ یکے ہما مردم کہ اللہ مال داتا و مالا اللہ رضا خاطر انت خرچ کن، شپیں روچیں ہر وقت حاجت مند دہت بزور برو۔ جاہے پہ وام، جاہے پہ بدل، جاہے پہ خدا۔ خدائی مالا پہ خدا بدے و سیل پچار۔ عادت بدے وترا سخاوت و نتیجہ بگرے۔ دو خبر بے نتیجہ نہ بی پہ بریا، یاد کنے دی گپا۔ گشوکاں گشتا، اشکنوکاں اشکتا۔ دو چیز بے نتیجہ نہ بیت، یکی بخیلی، یکی سخاوت۔